والسلام عليكم ورحمة الله وبركاته. زباين المتابعين الكرام، شو ما شاء الله اليوم عندنا شيء جديد شايفين اوبل، عرض عرضين متر ونص العرض، شو الاشكال ما شاء الله. هذا لون وهذا لون وهذا لون، شو ما شاء الله. تفضلوا محل حواء الأقمشة، جدة البلد، شارع الملك عبد العزيز جنب مركز المحمل. 0501361332. شو موجود توصيل جميع المدن السعودية. هذه تصلح تليجة، تصلح أوبيلات ثياب، تصلح ثياب سودانية، تصلح دروع، تصلح كل شيء ما شاء الله. وعرضها عرضين، عرضها متر ونص، عاملين عليها سعر مرة خيالي. وإن شاء الله نخلي لكم كل لون لوحده آخر الفيديو. 0501361332، موجود توصيل لجميع المدن السعودية إن شاء الله.